ہائے ستی کڑے دساں تیرے نخرے دا توڑ نی، او عاشق بنایا سانوں لائی کاہدی لوڑ۔ بلیاں تے ہاسا تیرا کڑے مار جاندا اے نی، سانوں دس جاندا گل لمبی چلو ہور۔ او گبھرو نوں بلو کہڑے چکراں چ پایا، ہائے سچی تینوں سماں لا کے رب نے بنایا۔ اک وعدہ سانوں عشق چ اپنے توں لایا، او نیناں نال سولی اتے چاڑھے گوریے۔ گورا گورا رنگ تیرا، کالا کالا دل نی، راہ جاندے راہیاں دا لٹ لیندا دل نی۔ تیرے لکھ چٹے۔ السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج کافی دناں تھی بعد ولاگ تساں نال شیئر ہویا ہے۔ اس نی وجہ سی کہ کچھ گھراں نے معاملات سے، اسے مصروف رہے آں۔ اج جڑا ولاگ انٹرسٹنگ وی آ، کیونکہ اج والے ولاگ نا ٹاپک مکی آپو نہیں پتا۔ ظاہری گل تساں تھمبنیل تکی کندا ہوسی، تساں پتہ لگی گیا ہوسی، لیکن مکی حالے نہیں پتا۔ ہن کیا کہ بھائی راغب ہوراں کال کیتی مکی کہ اساں کہنا جلنا ہے سرسہ، سو آئی جو۔ تو میں سرسہ والی سائیڈ نکلتا تو میں پوچھا، میں کیا کوئی سرپرائز آ یا کیا کوئی سسٹم آ، تساں کس واسطے بلایا؟ حالے نہیں دسیا کوئی نہیں۔ اے کول بیٹھے ہوئے، ہن میں حالے میں تساں سامنے پوچھساں تے مکری جاسو، اساں نال نال رہسو تے پتہ لگسی۔ ہاں جی بھائی راغب۔ صاحب، پوری ویڈیو اپنے ویورز کی تکن دیو۔ تے اس میں تو بعد سارے پتہ لگی جاسی کیا سرپرائز سی، کیا نہیں سی۔ اوور آل، جڑے بندے ماڑے جاننے والے ہیں، ماڑے دوست ہیں جڑے نال بیٹھے ہوئے، انہاں کی تو خیر پتہ ہی آ۔ اور جڑے تساں نے ویورز وچ ماڑے جاننے والے بندے ہیں، انہاں کی بھی پتہ آ کہ سرپرائز اس طرح کیا آ۔ لیکن یہ کہ جنہاں کی نہیں پتہ، عنقریب انہاں کی پتہ لگی جاسی۔ انشاءاللہ جی، ہن اے گل کہ نال نال جلنے آں، تساں کی ویڈیو ہی دساں تے تساں نال نال رہنا آ۔ تے ظاہری گل سرپرائز نال اگر تساں کی پتہ لگ جاسی تے نال نال رہسو تے سرپرائز کی وی تساں تکسو۔ ہن جلنے آں ویڈیو کی طرف۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ نہ آئے کبھی دونوں میں ذرا بھی فاصلے، بس ایک تو ہو ایک میں ہوں اور کوئی نہ۔ ہے میرا سب کچھ تیرا تو سمجھ لے، تو چاہے میرے حق کی زمین رکھ لے، تو سانسوں پہ بھی نام تیرا لکھ دے، میں جیوں جب جب تیرا دل دھڑکے۔ جی ویورز، فائنلی جڑا سا سرپرائز او ساڑے کول شو ہوئی گیا ہے۔ سرپرائز جڑا سا ماشاءاللہ جی، اج بھائی راغب نی برتھ ڈے ہے، کیک وغیرہ ہے تے تیار آ، پیر وی جڑا محنت کری رہے ماشاءاللہ، ثاقب صاحب وی جڑا نال لگے ہوئے۔ تے تکی سکنے ہو ماشاءاللہ جی۔ اج مکی اے امید ہی کہ کافی ثاقب صاحب فریش فیل کرنے ہوسن، کیاں کہ اج انہاں نے بھائی نی برتھ ڈے ہے۔ یہ گل بھائی ثاقب؟ جی، جی، بالکل۔ تے تساں وی نال جا پیراں ہتھ، پیر وی بہی رہے دا ہے۔ ہاں۔ فائنلی ہن تیار ہوئی گیا نا۔ چلو۔ سب تیار ہوئی گیا جی۔ ٹائم کیا ہویا؟ دسو جی، ٹائم ہو گیا جی۔ دسو، دسو، اتھے ویورز کی دسو۔ 11:30 ہوئے۔ ادھر، ادھر، ادھر کرو نا۔ 11:30۔ تے ٹوٹل ادھا گھنٹہ رہنا، انشاءاللہ 12 بجے اساں انہاں کی انٹر کرساں اتھے۔ تے نال جانا، 12 بجے انہاں نے برتھ ڈے مناساں انشاءاللہ۔ تے ہن اے گل کہ انتظار کرنے انہاں نا، بس جڑا پھر انشاءاللہ جڑا جلد از جلد کیک کٹنے نا ہی سسٹم جڑا سی، او تساں ویڈیو تے دساں انشاءاللہ جی۔ تے ہن باقی تکی سکنے جمے اچ برتھ ڈے منائی رہے۔ ہائے ستی کڑے دساں تیرے نخرے دا توڑ نی، او عاشق بنایا سانوں لائی کاہدی لوڑ۔ بلیاں تے ہاسا تیرا کڑے مار جاندا اے نی، سانوں دس جاندا گل لمبی چلو ہور۔ او گبھرو نوں بلو کہڑے چکراں چ پایا، ہائے سچی تینوں سماں لا کے رب نے بنایا۔ اک وعدہ سانوں عشق چ اپنے توں لایا، او نیناں نال سولی اتے چاڑھے گوریے۔ گورا گورا رنگ تیرا، کالا کالا دل نی، Attention is getting my moves swinging. Flashback. Couple days now, my phone still ain't ringing. This whole shitty situation is getting my moves swinging. Flashback. Couple days now, my phone still ain't ringing. This whole shitty situation is getting my moves swinging. Flashback. Couple days now, my phone still ain't ringing. This whole shitty situation is getting my moves swinging. Flashback. Couple days now, my phone still ain't ringing. This whole shitty situation is getting my moves swinging. Flashback. بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ نہ آئے کبھی دونوں میں ذرا بھی فاصلے، بس اک تو ہو اک میں ہوں اور کوئی نہ۔ ہے میرا سب کچھ تیرا تو سمجھ لے، تو چاہے میرے حق کی زمین رکھ لے، تو سانسوں پہ بھی نام تیرا لکھ دے، میں جیوں جب جب تیرا دل دھڑکے۔ تجھ سے میرا یہ جی نہیں بھرتا، کچھ بھی نہیں۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ نہ آئے کبھی دونوں میں ذرا بھی فاصلے، بس اک تو ہو اک میں ہوں اور کوئی نہ۔ ہے میرا سب کچھ تیرا تو سمجھ لے، تو چاہے میرے حق کی زمین رکھ لے، تو سانسوں پہ بھی نام تیرا لکھ دے، میں جیوں جب جب تیرا دل دھڑکے۔ تجھ سے میرا یہ جی نہیں بھرتا، کچھ بھی نہیں۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ نہ آئے کبھی دونوں میں ذرا بھی فاصلے، بس اک تو ہو اک میں ہوں اور کوئی نہ۔ ہے میرا سب کچھ تیرا تو سمجھ لے، تو چاہے میرے حق کی زمین رکھ لے، تو سانسوں پہ بھی نام تیرا لکھ دے، میں جیوں جب جب تیرا دل دھڑکے۔